بڑا بجاڑ ہے ساڑا سارا گراں۔ جی۔ ایک قدیمی گراں ہے۔ اساں جیڑا نا دوئی دفعہ منگلا ڈیم وچ جیڑا اے متاثر ہوئے ہیں۔ فلک کے نظارو، زمیں کی بہارو، سبھی دے مناؤ حضور۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن۔ میں تساں نا میزبان رحیم شوکت روپیال تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو نال۔ تے اس ٹائم موجود ہاں اساں اسلام گڑھ نا ایک تاریخی تے پرانا گراں گڑھا۔ تے گڑھا بازار جیڑا نا انشاءاللہ تساں کی جیڑا نا انکل ہور ہسٹری وغیرہ وی دسن۔ تے ساڑے ایک بڑے پیار کرنے آلے پاپا ساڑے چوہدری محمد معروف، انگلینڈ تو جیڑا نا ساڑا چینل وغیرہ تکنے۔ تے شکریہ وی ادا کرنے آں۔ تے ہوئی سکنا کہ ویڈیو رمضان شریف تو پہلے اساں بنانے پے آں، لیکن ہوئی سکنا کہ رمضان شریف تک جیڑی ویڈیو اپلوڈ ہوئی جائے۔ تے اس ٹائم اساں نال انکل موجود ن۔ تھوڑی جی اس گراں نے متعلق پچھی کناں، کیونکہ منگلا ڈیم نی نذر زیادہ گراں ہویا، تقریباً 60، 70 گھر سن۔ تے اس ٹائم دو ترے گھر رہی گئے، باقی تے منگلا ڈیم نی وجہ تو ڈھانچے وی نہیں بچے تے ختم ہوئی گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سب تو پہلے تے میں شکریہ ادا کرنا واں بھائی رحیم ہوراں نا اور بھائی وسیم صاحب نا، جیڑے تشریف لائے نے، اپنا قیمتی ٹائم گھنی تے ساڑے کول آئے نے، تے میں انہاں نا شکریہ ادا کرنا۔ اساں گڑھا بجاڑ ہے ساڑا سارا گراں۔ جی۔ ایک قدیمی گراں ہے۔ اساں جیڑا نا دوئی دفعہ منگلا ڈیم وچ جیڑا اے متاثر ہوئے ہاں۔ جی۔ ایک دفعہ ساڑے بزرگ سنے، آباؤ اجداد سن جیڑے، او 66 وچ اساں نا جیڑا متاثر ہوئے ہاں، جیڑا ڈیم بنیا ہوا ہے۔ تے اس تو بعد ہن اساں پھر دوبارہ جیڑا اساں ڈیم وچ آئے ہاں۔ ساڑا اے گڑھا جیڑا ڈھوک ہے، بجاڑ وچوں اے آئے آ گڑھا۔ تے بجاڑ بڑا گراں سی ساڑا۔ جی۔ تے اتھے کوئی کم از کم 150 گھر سی تے ساڑے 50، 60 گھر سن اتھے جیڑے اساں آباد ساں۔ تے ہن ڈیم نی وجہ توں ساڑے لوک زیادہ جیڑے نا نیو سٹی وچ جیڑے چلے گئے نے، ادھر نواں نیو سٹی بنیا جیڑا ڈیم نا۔ تے دوسرا جیڑے تساں نے بڑے وڈیرے سن، جی۔ جیڑی تساں نے، او اتھے اس گراں چ کیڑے، کدروں آئے سن یا اتھے مقامی وسنے سن؟ او اساں نے جیڑا نا اے بڑا وڈیرا جیڑا، اے اساں نے جیڑے دادا پڑدادا سن، او مطلب ہے اتھے ہی آباد سن، اساں وی اتھے ہی پیدا ہوئے ہاں۔ جی۔ تے اتھے ہی اساں جوان ہوئے ہاں، اگوں ساڑی اگے نسل وی اتھے ہی ہے، لیکن ہن ڈیم نی وجہ تو اساں کی جیڑا اے پلاٹ ملے نے، او نیو سٹی وچ ملے نے، اتھے ساڑے زیادہ بندے جیڑے نے، او نیو سٹی چ جائی تے مکان بنائی تے اپنے تے آباد ہونے نے۔ جی۔ اساں کی وی معاوضہ لبھی گیا، پلاٹ وی لبھی گئے، سارا کچھ ہوئے اساں نا۔ لیکن اساں نے اتھے ساڑے بزرگ سن جیڑے والد صاحب، اللہ مغفرت کرے، 2011 چ فوت ہوئی گئے سن۔ جی۔ تے والدہ جیڑے سن ساڑے، او 2018 چ فوت ہوئے ن۔ جی۔ تے اس واسطے اساں والدہ تے انہاں نی وجہ تو اساں اتھے رہنے ساں۔ بھئی اساں نے اتھے جیڑا شروع تو او آخنے سن کہ اساں اتھے سٹی جانا پسند نہ کرنے، اتھے کھلا ماحول ہے اساں نا۔ جی۔ اساں مال مویشی جیڑا خاص کر جیڑا دودھ شودھ واسطے مجھاں شجھاں گائیاں رکھی ہون، تے اساں اس واسطے اتھے پاپے ہوراں نا گھر تکی کنو، تے پھر انشاءاللہ تساں کی دربار شریف۔ فلک کے نظارو، زمیں کی بہارو، سبھی دے مناؤ، حضور آ گئے ہیں۔ فلک کے نظارو، زمیں کی بہارو، سبھی دے مناؤ، حضور آ گئے ہیں۔ اٹھو غم کے مارو، چلو بے سہارو، خبر یہ سناؤ، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں۔ جان آیا، وہ سارے رسولوں کا سلطان آیا۔ انوکھا نرالا وہ ذیشان آیا، وہ سارے رسولوں کا سلطان آیا۔ ارے کج کلاہ ہو، ارے بادشاہ ہو، نگاہیں جھکاؤ، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں۔ سماں ہے ثنائے حبیب خدا کا، یہ میلاد ہے سرور انبیاء کا۔ سماں ہے ثنائے حبیب خدا کا، یہ میلاد ہے سرور انبیاء کا۔ نبی کے گداؤ، سب ایک دوسرے کو گلے سے لگاؤ، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں۔ ہواؤں میں جذبات ہیں مرحبا کے، فضاؤں میں نغمات صلی اللہ کے۔ ہواؤں میں جذبات ہیں مرحبا کے، فضاؤں میں نغمات صلی اللہ کے۔ درودوں کے گجرے، سلاموں کے تحفے زباں پر سجاؤ، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں۔ ہوا چار سو رحمتوں کا بسیرا، اجالا اجالا سویرا سویرا۔ ہوا چار سو رحمتوں کا بسیرا، اجالا اجالا سویرا سویرا۔ حلیمہ کو پہنچی خبر آمنہ کی، میرے گھر میں آؤ، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں۔ کہاں میں ظہوری، کہاں ان کی باتیں، کرم ہی کرم ہے یہ دن اور راتیں۔ کہاں میں ظہوری، کہاں ان کی باتیں، کرم ہی کرم ہے یہ دن اور راتیں۔ جہاں پر بھی جاؤ، دلوں کو جگاؤ، یہی کہتے جاؤ، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں۔ فلک کے نظاروں، زمیں کی بہاروں، سب عیدیں مناؤ۔ سہارو، خبر یہ سناؤ، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں۔ جی بھینو تے بھراؤ، پہلے تساں کی جیہڑی ڈھوک سی او دسی ہے، اس ٹائم جیہڑا اصل جیہڑا گراں ہے اتھا موجود ہاں۔ انشاءاللہ بجار تے انشاءاللہ اساں کی تعارف کراسوں۔ اس ٹائم اساں نال اس علاقے نی شخصیت وی موجود، ماشاءاللہ اللہ پاک انہاں نے والد صاحب ہوراں نے درجات بلند کرو، ایک ناں سی اس علاقے نے اندر، حاجی رفیق صاحب جیہڑے نا، اس ٹائم اے وی الحمدللہ ایک شوق، ساڑی جیہڑی ثقافت کلچر سی، دانداں وغیرہ جیہڑا ماشاءاللہ ڈیرہ وغیرہ بنانے پے، تساں کی جیہڑا ڈیرہ تھوڑا وی دساں۔ تے تھوڑا جا تساں انہاں نا تعارف جیہڑا نا کرائی اوڑو۔ اے چوہدری رخسار بجاڑی صاحب نے۔ جی۔ اے جناب، تے انہاں نے والد صاحب حاجی رفیق بجاڑی صاحب سن۔ جی۔ اللہ مغفرت کرے۔ ہاں۔ او وفات پائی گئے نے۔ تے پریس کلب نے حوالے نال وی انہاں جیہڑا چنار پریس کلب ہے، اس نی بنیاد حاجی رفیق صاحب رکھی۔ جی، جی۔ تے جیہڑا اج ماشاءاللہ کافی بڑا پریس کلب گنیا جانا۔ جی، جی۔ تے اے برطانیہ چ ہونے نے سارے بھائی۔ اک انہاں نا نکا بھائی ہے افتخار ناں، تے او اتھا پاکستان ہے، تے امی انہاں نے، تے باقی ساری فیملی ادھر انگلینڈ ہی ہونے نے۔ اساں نال ایک ہور وی ہے۔ اے ساڑے بھائی نے ٹھیکیدار طارق صاحب نے۔ جی۔ تے اے وی جناب اتھے نے، اے وی پٹھا شٹھا انہاں نا اپنا اتھے، اے نال کوٹھی ہے۔ اے جناب نال نا انہاں نے چوہدری شبیر صاحب، اصل جیہڑے دانداں نے شوقین جیہڑے نا، انہاں نے جنہاں اساں کی اس پاسے لایا تے انہاں کی، اے چوہدری شبیر صاحب نے۔ انہاں تو اگے جیہڑے نے۔ انہاں تو اگے جناب خواجہ عبدالمنان صاحب نے۔ جی۔ ساڑے وی اپنے بھائی نے، اتھے نے، اس علاقے ڈھوک نے رہنے والے نے۔ اے سارے اساں کٹھے ہی ہاں۔ بیٹے نے۔ او میرا بیٹا ہے یاسر۔ تے وسیم بھائی، اگر تھوڑا جا تساں اٹھی کے جیہڑا ڈیرے نے وی تھوڑا جا اساں کی دسی اوڑا کہ ماشاءاللہ جیہڑا اس ٹائم اس نی تعمیر جاری ہے۔ ہاں۔ آہستہ آہستہ۔ تے ماشاءاللہ بڑا خوبصورت ڈیرہ بنایا نے۔ تے دعا ہے اللہ پاک جیہڑا نا کہ اسی طرح جیہڑا نا اپنے جیہڑی ثقافت ہے، دیسی کلچر جیہڑا نا، اللہ پاک جیہڑی محبت اسی طرح انہاں نی خوش آباد رکھن۔ تساں ڈیرہ دسی چھوڑو تے پھر انشاءاللہ ملاقات ہونی۔ لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا کرینے دا، لیساں حسن کرینے دا۔ اج منگ لو سفر مدینے دا، لیساں حسن کرینے دا۔ اج منگ لو سفر مدینے دا، اج منگ لو سفر مدینے دا۔ رخ کر لو ٹھیک سفینے دا، پڑھو لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ۔ تساں کی جیہڑا نا ڈرون نال علاقہ وی دسیا، تے او سامنے بیٹھک شریف ہے۔ اتھوں جیہڑی پیر شاہ غازی، انشاءاللہ حضور ڈمڑیاں دی سرکار۔ ڈمڑیاں دی سرکار، جیہڑی کھڑی شریف جیہڑی نا۔ جی، جی، انہاں نے۔ میاں محمد، جیہڑے انہاں نے عمر بخش صاحب ہوراں نے، پیر و مرشد۔ ہاں۔ جی، انہاں نی بیٹھک شریف ہے۔ تے او انشاءاللہ تساں کی ڈرون نال ہن بیٹھک شریف وی دساں، کیونکہ گرمی ہے، اتھا تے نہ جائی سکنے، لیکن انشاءاللہ ساڑا ڈرون بالکل جیہڑا ہن اتھا پہنچی جاسی۔ تے اے مسجد شریف ہے انہاں نی، سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ۔ تساں مسجد شریف نی وی انشاءاللہ ڈرون نال دساں۔ تے بہت شکریہ قیمتی وقت نا وی، پاپے ہوراں نے وی، انہاں نے بیٹے نے یاسر صاحب ہوراں وی، تے جنہاں اپنا قیمتی وقت دتا، تے انہاں پاپے نا وی شکریہ جنہاں نی وجہ توں علاقے نا اساں وزٹ کیتا، پاپے معروف ہوراں نا، تے بھائی وسیم نا وی شکریہ ادا کرنے جنہاں قیمتی وقت دتا۔ تے تساں آرام سکون نال ہن بیٹھک شریف تے مسجد شریف نی زیارت کرو، تے انشاءاللہ قبرستان وی ہے انہاں نا پرانا، او اس نی وی زیارت کرو۔ تے انشاءاللہ بہت جلد اک نئی ویڈیو ملساں، تب تک فی امان۔ رحمت دا دریا الہی، ہر دم وگدا تیرا۔ جے اک قطرہ بخشے مینوں، کم بن جاوے میرا۔ عیداں تے شب راتاں آئیاں، لوک گھراں نوں آئے، او نہیں آئے محمد بخشا۔ جیہڑے آپ ہتھیں دفنائے۔ ماں مرے تے ماپے مکدے، پیو مرے گھر ویلا، شالا مرن نہ ویر کسے دے۔ اجڑ جاندا جے میلہ۔ اٹھ دلا چل ڈھونڈن چلیے، کل جو سجن نہیں ملدے۔ بن تکلیفوں نہیں نہ ملدے، نہیں جیہڑے محرم دل دے۔ جنہاں عشق نمازاں پڑھیاں، او کدی نہیں مردے۔ شک ہووے تے رکھ لے جا کے۔ مزاراں دیوے بلدے، دشمن مرے تے خوشی نہ کریں، سجنا وی مر جانا۔ دیگر تے دن ہویا محمد۔